را دوا قسم یلشی یا یلشی تفهیم یا ترقیب یا تفهیم یا ترقیب تفهیم تفهیم مانا موٹا پور یعنی را کٹھا کا را سکا روڑا کا کٹھا کا اور ترقیب مانا یعنی باریک را یا رو رو را رو را خود تفہیم کلا کی گی ترقیق کلا کی اس میں سے پڑھا ہوں را کے تفہیم کلا کی گی را ترقیق کلا کی یعنی را بکلا کٹا کم اور را بکلا نرے کم یہ سے را پہلا وقت سے را موسیٰ دوا قسم آگی را جو قسم ہے موسیٰ دوا یا متحرک تے یا ساکنارے یا متحرک تے یا تشرے ساکنار کمر کوئی متحرک یعنی زبر زیر پیش سه حرکات رو نشتا ده یار نیچه نشتا کسر باندی وی نو قدره کس موسیقی گی یار منی زبر ده یعنی مفتوح ده یار منی پیش ده یعنی مضموم یار می تشره زیر یعنی مکسور تشی منه آغاز متحرک بی یعنی رامنه تشه وی یا بر میں زبر وی یا بر میں پیش وی یا بر زیر وی دادری وی یہ چکا زبر میرا ہے پیش میرا ہے دف کے توقع تفہیم سشیور کیا ہوگا تفہیم یعنی را کٹا کا کٹا من در جب سارے داو پوسے بیتی بلی را کٹا بشی اور کا زیر والا اندے بیات سوکا ترقیق یعنی راتسکا راتسکا ناریے کا مثلا دیوالا مثال رادیفہ رو ردیفہ نا تشیرے رو کٹا گا رادیفہ سکویو را متحرک نہیں کہنا رہے تشیر میرا غلی زبر بچیر سر را متحرک کی زبر میرا شین اچکی کی تفہیم کی مثلا پیش والا مثال کو چکلا کی رو بھٹا ہوئے نریب نیے مثلا مقصور والا مثال سر زیر راشی زیر والا مثال رے لگس رے دازری رو دازری رے رزقن ایسی شبی صاحب کدو کسی چی کہنا سی رزقن دخ کے رادیفہ رزقن بس پہلا دقا متبالوش سکر راوانے سبز دیر پیش راشی لغت وہ صورتو لکبی یا با تفہیم کو یا با ترقیب کو کا زبر میں راگے پیش میں راگے تفہیم کا زیر لند راگے ترقیب یا خو رائے متحرک رائے ساکنہ بھی سشیوی رائے ساکنہ بھی نخینا پہلا تبیا وقت سشیو وقت مقابل یعنی پہلا دی وقت مقابل سشیوی مقابل انتی درست صورتو نبی رائے ساکنہ خو پیشنو کا یعنی رام ایتشے نبی نہ زبر وی نہ زیر وی نہ پیش وی نخینا مقابل سوقت سے یا با مقابل زبر رغلے وی یا با پیش رغلے وی یا با زیر رغلے یا زبر وی یا پیش وی یا با زیر والا تاکہ کا زبر اور پیش وو نچو کا تفہیم کا زیر و چو کا ترقیق مثلا دیوالا مثال کو چکرا کی مثلا داوز اور سیرا اور لگا سے را ساکین دے گا نا رامنی چا پر نیشتا رانا پہلا وقت سے تشری پیش رانا پہلا تشری پیش بس داو سے کر بچو کو تفہیم اور راو کٹا کو اور سیلا سبویو اور سیلا اندازے کہ مثلا زیر را ہے زیر والا مقابل زیر را ہے اوہ سیر تم نشیرے اوہ سیر را ساکین دے گا نرے رانا پہلا سشیرے زیر بس را کے بچو کو سیر سرونا سشیر سیر اوہ سیر تم
شو زرا را ما قبل والی ده ما قبل یا زبر ده یا پیش ده یا زیر ده زبر پیش وی تفخیم زیر وی چشه ترکیب زیر وی چشه چه ترکیب ها دا خویوش پیچ کا ما قبل ساکن غینا ما قبل بیا وقت راره غینا پہلا والی ده غان ساکن دی یا بچو کو یہ سے بیا خود سڑتا لے رہا سخاب سری مثلا ما قبل ساکن غنا ما قبل عضو دبل ما قبل غنا بیا ما قبل مثلا زبر زیر پیش یا با زبر وی یا با زیر وی یا با پیش وی کا پیش اور زبر راولو سشبو کو تفحیم کا زیر راولو ترتیب مثلا دغه مثال به چوک راکی زبر والا دا امن غواخی کی ځکونډي کې ته وقف کې څه مداري کې څه ساکن گاوي مثلا والعصر را ساکن دي کنه ما قبل ساکن دي کنه غنا ما قبل بیا وکړه یو خو مویل را ساکن ما قبل وکړه ما قبل مویل غان ساکن غنا ما قبل وکړه غات شری زبر دی غات شری غلط ہے کہ بچوں کو تفہیم سبو کو تفہیم بس را ساکن ہے مزو کہتے شوی را متحرک یا را ساکن را ساکن وی ما قبل کو ما قبل زبر وی پیش وی تفہیم ما قبل زیر وی ترقیق بیا کہتے چنوی را ساکن وی غنا ما قبل ساکن وی بیا بھی غنا ما قبل کہتا وقتا سچ شری کا زبر اور پیش وی تفخیم کا زیروی ترقیم یہ جیوہ بلا قیدہ دارے سرکار رائے ساکنہ رائے ساکنہ دباد سشراؤلو حروف استعلا سراؤلو حروف استعلا حروف استعلا سوری اول حروف استعلا اول تکیلی دا خا صاد ضاد با ظا غین قاف دې د چې دی وړو کې د چې حروف استعلا حروف یعنی دا هغه حروف دي دا همیشه تفخیم صورت کې دا موټه همیشه به کاوه دا نری نشي دا چې خا صاد ضاد با ظا غین قاف دا همیشه چیر شي خاطر شي یہ څنګه راځي څنګه د بچ شعر اولو دا ټکی راولو نو غا با عام ته کټاکه غابت څنګه کټه بیا چې څړ لکه سمات زبر دې زیر دې پیش زبر وی زیر وی پیش وی څه شمه هو ته را د بازار غلی وی غابت څنګه کټاکه یعنی تفهیم په کې ورکه ترکیب ورکه نه کې مثلا دیکھیے شابہ ترکیب کی خوئی سے داؤ دیکھے ترکیب نکو ورے نکو سمو بنا کے دابیلات سراد بعد حروف استراراشی نوکی کے بیچکو تفہیم کٹاکو میں بیچکو کٹاکو خوزدان میر ساتھنا چلے میرو رو پاٹا میرو صادین میر صادین کٹاشے گا ورے سوال دیتے بات چلے حروف استراراشی مثلا دیر تا حروف استعلا کے شتا کا نشتا بس راد بعد پارا قلیرے بیا تانا تا قسوما نا بس راد تا بکا ذکر رہے ساکنا دا بعد حروف استعلا را غلیوی بیا وہ مقابل تسرگے نا بارو بیا مقابل چند را غلیوی زبر وی زیر وی پیش وی تشیر را غلیوی تب اور کیسے کے سب کے ورگے استعلا کے بعد دا تفہیم وگے بس دار راولا خلاصہ دار رام سے دعا قسم ہے یا بمو تفہیم صورت کی یا با ترکیب یعنی یہ با کاٹا ہے یہ با کاٹا بچو صورت کی کاٹا آپ صورت کے سکلا رائے متحرک راشی اور زبر پیش باندھی ہوئی غاب بیچو کو تفہیم یا رائے متحرک نبی رائے ساکن نہ پہلا زبر پیش راشی بیان بچو کو تفہیم یا رائے ساکن نہ پہلا زبر پیش نہیں را ساکن غید بعد سا پہلا وانا ساکن غنم پہلا سا دغا راغلا
जबर या पेश रागे नबिया बच्चों को तफहीम तरकीब कला को सरारा दे जेर राशि तशरशी जेर राशि या राय साकिनावी व मा कबल तशरी जेर या मा कबल साकिन दी गिना मा कबल तशरी जेर राशि नबिया बच्चों को रागे तरकीब को यानी बारीक बियों हटावा नियो सेवाए दीव सूरत ना सकला रात बाद हुरूफ इस्तिला रगलेवी नु ब्याब तफहीम कीगी ब्याब तरकीब करके न कीगी हुरूफ इस्तिला सूरे ओवा कौन दे खा सा जा ता जा आइन qa बस दाना वाला अहकाम शो तरकीब और तफहीम गासा सशे ज़बर भी है पेश में विजुलात के रखे तफहीम कीगी या राय साकिनावी तशवी राय साकिन मक़बल तशवी मक़बल ज़बर पेश ज़बर और पेश भी और या साकिनावी मक़बल तशवी साकिन भी गिना पहला तशवी साकिना रे पला साकिना मक़बल साकिन गिना मक़बल तशरी मुदा हर्रक दे तशरी ज़बर देर में पेश देर में चकी दारा तफहीम वाला सलरान सूरत तफहीम वाला तशरी सर्रा के बाद हुरूफ इस्तिअला आ जाए दा चालूर सूरत की चकीगी तफहीम कीगी तरकीब सूरत कीगी तरकीब रा मुतहरिक भी और तशवी जेर भी जैसे कीगी तरकीब या रा तशवी साकिना भी वो मक़बल तशवी जेर भी या रा साकिना भी रा साकिना मक़बल साकिन मक़बल मुतहरिक भी मक़बल तशवी मुतहरिक भी मक़बल मुतहरिक शो और मुतहरिक तशवी जेर भी जो सूरत ना शो रे 2 3 चालोर सूरतों के चकीगी तफहीम कीगी दो सूरतों के चकीगी तरकीब